سلام به کلی مخلصان ورزشی رقم اول. در نشر امروزه برنامه ترانسفر در عمل ما برایتان از مهمترین گزارش‌های ترانسفری تابستانی میگوییم. اول البته که از منچستر سیتی سر میکنیم. دسته گواردیولا اوید خریداری ساویو از ژیرونا اعلان نموده مهلت شرطنامه با این بازیگر تا سال 29 است. باشگاه فرانسوی تروا باشد بیش از 40 میلیون یورو به دست میآورد. همینطور بهترین اسیست کنی ژیرونا در موسم قبل سر از موسم نوین برای گلزنان من سیتی یاردم میکند. همزمان حمله‌ور ارژنتینی من سیتی خولیان آلوارز هم با امید برآمدن از زیر سایه هالند پیش هموطنش سیمیونه به اتلتیکو مادرید رفت. هرچند که بعضی‌ها میگویند از برای رفتن تورتنک با مادرید تا 150 میلیون یورو مصرف شده است، ولی با قول BBC اتلتیکو از برای آلوارز 95 میلیون یورو پرداخت میکند. 70 جمع 25 میلیون در شکل علاوه پولی ها. به هر حال گرانترین فروشکاری در تاریخ من سیتی است. پیش از این سیتی رحیم استرلینگ و فران توریس را قیمت فروخته بود، ولی البته که نه به نرخ آلوارز. یک گپ علاوه دیگر آن است که دیوید دخیا هم بعد یک سال انتظاری و بیکاری اخیراً در فیورنتینا دست به کار می شود. در باواریا باشد پیش از گفتن گپ اوید خریداری مایکل الیسی از کریستال پلس به یاد شما میرسانیم که میونخنی‌ها همچنین مربی نو در سیمای ونسنت کمپانی دارند. شرطنامه با متخصص 38 ساله بلگیایی که پیشتر از این بیالنی را تمرین میداد و همه کارها را جزیر کرده بود تا تابستان سال 27 است. درآمد گپ باواریا باز برای آوردن مربی که دستش به چمپیونشیپ رفت 10-15 میلیون یورو پرداخت. اگر کار چنین باشد از آلمانی‌ها هم یگان هوشیاری نمانده است. همزمان برای کمپانی ژائو پالینیا 29 ساله از فولخم خریداری کرده شد تا در رفت موسم نوین یگان بهانه نکابد. نیم حمایتگر پرتغالی را باشد بر عوض 51 جمع 5 میلیون یورو آورده شرطنامه تا سال 28 است. پالینیا و الیسه البته از دو خریداری اساسی تابستانی میونخینی بوده. بعد چنین خریداری‌ها اگر باز هم بایر چمپیون شود پس ورزشگاه باواریا را مگم به بیگانگان سپارند. در ایتالیا باشد ناپولی که بعد چمپیونی تاریخی کلاً شکست و نریخت با مقصد بازگشت ناموس و شرف خود آنتونیو کونته را آورد و دسته را تا سال 2027 با او باور کرد. کونته البته که بعد رفتن از توتنهام بیکار بود، ولی ناپولی باشد موسم قبلی 3 مربی را بیکار کرد. پس اگر آسیمخان با خویچ از دسته روند نمیدانم دیگر کونته با کی دسته را چمپیون میکند. در دسته سابقی کونته هم باز مربی عوض شد. گپ سری چلسی می رود که سر آغاز موسم انسا مارسکا را به کار گرفت. سابق مربی لستر سیتی شرطنامه 5 ساله با دسته باول امضا نموده. گفته می شود که او انیق در میان چنین شماره بسیاری بازیگران کبودها سر و کلابش را گم نمی کند. خود چلسی باشد با آوردن مایکل پندرز نهمین دروازه‌بان را شامل تیم کرد. از برای پندرز 20 میلیون دادند و باید گفت که پیشتر دسته چلسی یورگنسون را از ویلیاریال آورده بود. خلاص که با چنین خریدارهای به حساب باولی به نظرم سر از موسم نوین در صف اساسی 9 دروازه‌بان و 2 حمله‌ور به میدان می آورد. یک مربی دیگری سابق چلسی با نام ژوزه مورینیو کارکنی به ترکیه رفت و الکای فنرباخچه را تمرین می‌دهد. مهلت شرطنامه مربی 61 ساله با تیم استانبولی 2 ساله بوده. در فنر هم دیدند که با هجوم‌های دائمی و جنگ و جنجال چمپیون نشدند. با پرگی با افتابوس‌های ژوزه با پرگی دل بستند. در چمپیونات پیشینه ژوزه باشد اتلانتا شارل دکتلاره را از میلان با نرخ 22 میلیون یورو با پرگی خریداری کرد و برای بازی‌های لیگ چمپیون‌ها سخت تیاری می‌بیند. بازیگری 23 ساله در برگامو با قول مربیان سرسفید باید که فایده بیشتر بیارد. همزمان کلان سالترین فوتبال باز کسبی در جهان از ژاپن باز دسته نو یافت. میوره 57 ساله با صف اتلتیکو سوزوکا دیویزیون 4 ژاپن گزارش انجام داد. باید گفت که این مردک سرکش سر سال 1986 هیچ فوتبال بازی را بس نمی کند. برعکس میوره دونی واندبک الکای در 27 سالگی صاف کرده است و این نوبت به زور دسته پیدا کرد. گزارش نوبتی واندبک از منچستر یونایتد به ژیرونا می باشد که مهلت شرطنامه تا سال 28 بوده. از برای هلندی یک زمان گرینی همگی 500,000 یورو دادند، ولی اگر کارهایش در میدان به مربیان تیم نوش پسند آید پول روان شده به خزانه دیوان سرخ می تواند تا 4-5 میلیون یورو زیاد شود.
реал мадрид бошад ин тобистон аз рафтани начо фернандес ба ҳамагон эълон кард. дифогари содиқ ба мадридиён баъди 364 бозӣ ва 26 ҷоиза ки 34 сол дорад ба тими саудии алқадисия рафт. як нафари дигари солхӯрда дар реал хаселе буд ки бо арзиши 1.5 миллион евро ба тими қатарии алгарафа рафт ва шартнома зери нақшаи 2+1 баст. акнун ин нафарони реал ки бо ҷониби мадридӣ кулли ҷоизаҳоро гирифтанд дар биёбонҳои арабӣ ба мардум дарси футбол медиҳанд. як бозигари дигари собиқи реал ки аллакай оиди ба пуррагӣ рафтанаш аз футбол эълон кард пеппе мебошад. ин нафари як умр ивазнашаванда дар хатти дифоии мунтахаби португалия ҳам баъди гирифтани ҷоизаи евро 2016 ва як қупча ҷоизаҳои бошгӯии дигар мисли дигарон бо ашкони шашқатор рафт. акнун бо сухан сари корҳои бозории челси бармегардем ки ин тобистон ба ғайр аз харидорҳои зиёд доимӣ боз ҳам челси бозигар фурӯхт. кабудҳои нафақадор ян матсенро ба астон вилла фурӯхта 37.5 миллион фунтро дар ҷайб заданд. шартнома бо бозигаре ки дар финали лигаи чемпионҳо бо пироҳани Боруссия ҳамаи корҳоро ҷазир кард то соли 2030 аст, вале виланҳо ҳам ӯро махсус барои лигаи чемпионҳо оварданд. астон вилла боз дар қатори харидориҳои дигар барои лигаи чемпионҳо Амаду Ананаро аз Эвертон бар ивази 50 миллион фунт стерлинг харидорӣ кард. шартнома бо Анана бошад то соли 29 буда. аз ҳама муҳим ӯ бояд дар лигаи чемпионҳо ба Эмери сахт кӯмакрасон бошад. дар чемпионати арабистони саудӣ бошад баъди оне ки Бензема зиёд нозу балво бардошт ахиран мураббии чени хости дил оварданд. Ларан Блан мураббии Ал-Иттиҳод ва шартнома бо мутахассиси 58 сола ҳам зери нақшаи 2+1 аст. хулас ки гап ин ки Месси ва Роналдо ки мураббиёни ҳамшаҳрӣ доранд, пас Бензема дар ин самт аз онҳо чӣ камӣ дорад? баъди омадани Ларан Блан ба сафи Ал-Иттиҳод, Ауар ҳамзамон бо нархи 12 миллион евро аз Рома Усама Ауар оварда шуд. нимҳимоягари 26 сола ба муҳлати 4 сола назди фаронсавиёни дигар омада ба қавли он ҷо бояд атмосфера ба хости дили Ҳоҷӣ Карим бошад. гап ки дар бораи арабиён рафт, андак ба саргузаштҳои футболии эрониён ҳам бояд назар кард. ин тобистон дар қатори гапҳои зиёд атрофи арабиён ҳамчунин Маҳди Таремӣ чун агенти озод аз Порту ба сафи Интер омад. шартнома бо бозигари 31 солаи мунтахаби Эрон то соли 27 буда. Таремӣ бояд ки дар дифои қаҳрамонӣ дар Италия ба он мураббии мӯйдароз кӯмакрасон шавад. МЮ ба мисли дигарон харидории андак мандак намекунад. дастаи Тенхаг ин навбат Ҷошуа Зиркзеро аз Болония бо арзиши 42.5 миллион евро харидорӣ кард ва шартнома ҳам то соли 29 бо имкони тамдидкунӣ ба як соли дигар аст. нидерландӣ аз ин пас бо мураббиёни кали ҳоландӣ дар як сангар меҳнат мекунад ва бошад ки ақаллан ҳамин трансфери Юнайтед пушаймониҳо наорад. бар замин аз сафи девони сурх Мейсон Гринвуд халос хӯрд, зеро Олимпик Марсел аз барояш 26 миллион евро масраф намуд. ин ҷавони ҷанҷолӣ бо англисҳо ки дар Хетафе кӣ буданашро нишон дода буд, акнун талош мекунад ки дар Фаронса ба дигарон дарси адаб диҳад. ПСЖ бошад солҳои ахир дар трансферҳо ҳеҷ вақт гилаи бепулӣ накарда буд ва боз ҳам дар бозор худро шери нар гирифт. ин навбат парижиён аз Бенфика Жуау Невешро бар ивази 60 миллион евро харидорӣ карданд. бо нимҳимоягари 19 сола шартнома то соли 29 аст. маоши ин ҷавони португалӣ бошад дар дастаи Носирӣ солона 5 миллион евро мебошад. вале ПСЖ бошад 100 сол аст ки пирӯзӣ дар лигаи чемпионҳоро орзуи хеш медонад. ҳамзамон ПСЖ Ренату Саншишро бо иҷора ба Бенфика равон кард ва португалиён метавонанд ӯро харидорӣ ҳам кунанд. ин ҳам нафарест ки ҳанӯз дар Евро 2016 аз худ сару садоҳо баланд карда буд, вале баъдан ба зудӣ аз арш ба фарш афтид. Саншиши 28 сола дар омади мавсими гузашта дар сафи Рома ҳам ягон кори шоён накарда буд. РБ Лейпциг бошад такроран Хави Симонсро аз ПСЖ ба иҷора гирифт ва ин навбат собиқ дастбарори Барса рақами 10 гирифт. нисбати бозигари 21 солаи мунтахаби Нидерланд баъди анҷоми Евро 2024 Бавария ва МЮ даъвогар шуданд, вале ӯ қарор кард ки саросима нашавад ва як мавсими дигар дар сафи барзагони Редбул гузаронад. аз Редбул ҳамчунин дастбарори дигари собиқи Барса ба тими Каталонӣ рафт. ин ҷо гап сари Дани Олмо меравад ки баъди Евро 24 қурбашро боло бурд ва лакай дар Барселонаи офтобӣ мебошад. Барса ҳам пул надорам гуфта аз барои бозпас овардани Олмо
اولموی خودی 55.7 میلیون یورو مصرف میکند. ولی نیکلس فیولکرک باشد بعد رفتن پیرانی کار از دورتموند به صفی وست هم یونایتد پیوست. انگلیسی‌ها برای حمله‌آوری منتخب آلمان 26.4 میلیون یورو پرداخت نمودند. بازیگری 31 ساله با جانب بولغاکوبان شرطنامه زیر 3.1 امضا نموده. در آمدی گپ ماتس هوملز اگر دست نیافته باشد ولی مارک رایس پیراهن لس آنجلس گالاکسی را کیمکای برتن کرده است. همزمان در اسپانیا اتلتیکوی مادرید الکساندر شارلوت از ویلیارئال بر عوض 30.5 میلیون یورو خرید و ویکینگ شرطنامه 4 ساله داد. این هم نفر است که موسم قبلی 4 گل به دروازه ریال زده بود. 23 گل نروژی در 34 بازی در موسم قبلی باشد برایش امکان داد که به دسته زورتری رود. همزمان دیگو سیمیون اتوبوسش را با خریداری دفاعگر از سان سباستیان پرقوت کرد. رابین لنرمانی 27 ساله چون قهرمان یورو 2024 با اتلتیکو مادرید شرطنامه 5 ساله بست. ارزش گزارش او باشد از ریال سوسیداد به اتلتیکو مادرید 34.5 میلیون جمع 5 میلیون یورو را تشکیل می‌دهد. یک گزارش دیگری تابستانی وابسته به چمپیونات اسپانیا این از ژیرونا رفتن ارتیوم دوویک به روما می باشد. از برای بهترین حمله‌آور لالیگا در موسم قبلی ریمی‌ها 33-34 میلیون یورو به خزینه کاتالانی انتقال دادند. گفته می شود که بهره گزارش به روما دوویک از 1.5 میلیون یوروی گادگی از جانب اتلتیکو دست کشید و چون 11مین اوکراینی در تاریخ روما پیراهن گرگان به بر کرد. همزمان در ایتالیا میلان هم قهرمان یورو 2024 را شامل تیم کرد. این نفر الوارا ماراتا می باشد که از جانب اتلتیکو با میلانی ها شرطنامه 4 ساله است. جانب رسانه‌ای باشد از برای ماراتا 13 میلیون یورو تا به مادرید فرستاده. او آماری بیشتر از 15 گل در 32 بازی موسم پیشین لالیگا باید که در تیم نو داشته باشد. همچنین یک خریداری دیگری که منچستر یونایتد انجام داد، این خریداری دفاعگر 18 ساله از لیل لنی یورو بر عوض 62.8 میلیون یورو می باشد و با این دفاعگری جوان شرطنامه زیر نقشه 5.1 امضا شده بود. او در 32 بازی موسم قبلی لیگ یکم 2 گل به ثمر رسانیده است. همزمان در فوتبال فرانسه لیون یکی از بهترین نشانزن‌های یورو 2024 ژورژ میکائو تادزر از متس بر عوض 18.5 میلیون جمعی 4.5 میلیون یورو خریداری کرد و اینجا هم شرطنامه جانب‌ها مهلت 4 ساله دارد. خلاص که ریشکی گورجی که باید به موناکو آفتابی میرفت در آخرین فرصت‌ها از جانب المپیک لیون ربوده شد. بروسیا باشد سرو گیراسی از شتوتگارت را بر عوض 18 میلیون یورو پرقوت خریداری کرد و جانب‌ها شرطنامه 4 ساله هستند. حمله‌آور 28 ساله که 28 گل و 2 اسیست دارد یکی از بهترین نشانزنان بوندسلیگای موسم قبلی بود و اخیراً پیراهن زنبورها به بر کرد. ولی دورتموندی سابق دیگر با نصب اوبامیانگ از مارسل به سمت کشورهای عربی رفت. پیر امریک اوبامیانگ 35 ساله به صف الکادیسیا پیوست و آنجا با ناچو فرناندز سرجایزه در یک سنگر رقابت میکند. مهلت شرطنامه با حمله‌آور منتخب گابون که 16 گل در 32 بازی لیگ یکم داشت تا سال 26 است. و گپ اخیرا آن است که بعد چندین سال تلخکف شدن مخلصان پاریژی و ریالی اخیراً بچه سرناز رسما در دسته فلوپرس معرفی شد. اینجا به شک و تردید گپ سری کلیان امباپه می رود که با ریال مادرید شرطنامه مهلتش تا سال 29 است و وقتی معرفی کنیش در ورزشگاه سانتیاگو برنابئو 80,000 مخلص را سرجم کرد. فوتبال بازی فرانسوی یک در یورو 24 بینیش را شکست و بازی بیرنگ و نوری داشته بود. در ریال رقم 9 را انتخاب کرد. با تقلید بر رفتار رونالدو او هم سخنان رونالدو را تکرار کرد و با گمان است که به مثال رونالدو باید توپ‌های زیادی طلایی بگیرد، ولی اگر آن فعل‌های نامرده و نازکنی‌هایش باشند در ریال شانه خاک از دستش نمی‌آید، زیرا در دل حالت صدموی دلخواه ستاره را از کشتی در ریال پایان سرازیر می‌کنند. این بود پایان برنامه ترانسفر در عمل. تنسیت و پولدار باشید.